بوان بوان کہ ترا علم منزلے سر کاں۔ بوان بوان کہ پہ تو علم راہے پدر کاں۔ اصلا مئے اور دگہ قومانی مسئلہ ایشیں کہ آودا لوگا چہ کاؤنسلنگ بی، مئے کرا نہ بی، مئے کرا کالجا تک بی تو برو کاؤنسلنگ نے، بس وانینا رواں۔ تو باید کاؤنسلنگ بہ بی، لوگا چہ بہ بی، لوگا چہ ہما وقتا بی کہ استیں لوگ مردم ایجوکیٹڈ باں۔ لوگ مردم ہما وقتا ایجوکیٹڈ باں کہ استیں لوگا چہ لہتیں کاؤنسل کتگیں مردم در کیتیں۔ باقی ایشیں کہ ہرچ فیلڈ اہمیت داری، art be, music be, painting be, science be, computer be, technology be, I T be, بس وتی کیپیبلٹی پجارگی ہیں، کار کنگی ہیں، وانگی ہیں، کمیٹڈ بیگی ہیں، سنگین بیگی ہیں اور دیما در آئیگی ہیں۔ ما انچو بھی 100 سال پشتا ہیں۔ مرچیگیں پروگرام ہستے کہ مئے فیلڈ اویئرنیس اور کیریئر کونسلنگ ءِ حوالہ بیتا کہ ما لوٹی کہ ہما بزگی ما گوستگی یونیورسٹی سر بیتگی، مئے باندات گونڈو ہستا، مئے باندات اے ہمے بزگی آں گوں ہمے راہ سر مباں۔ باید ہمیشی ما ایشاں، مئے مول و مراد ہمے بیتا اے پروگرام ایر کنگ کہ گونڈو شر وڑے سرپد بہ باں، بزاناں کہ مارا کجام راہ روگی، کجام نیمگ روگی، کجام ڈپارٹمنٹ روگی، چی کنگی، آئین انٹرسٹ چی چیزے تو۔ مارا یک پازیٹیو ویو رستا، چیا کہ ما تقریباً مئے اٹینڈنس شیٹ چلتا ادا 80، 100 حساب کتابا مطلب اسٹوڈنٹ اتکگاں و شرے وڑیا اشاں پارٹیسپیٹ کتا۔ مرچیگیں اصلا پروگرام مئے لوٹ و مراد کہ کیریئر کونسلنگ و فیلڈ اویئرنیس بارہ بیتا۔ ما شمارا اے چیز سرپد کنگ لوٹاں کہ ما اے پروگرام ءِ واسطہ چند انچیں سنگتاں کہ ما یونیورسٹی ءَ چہ گریجویٹ کتگیناں و یونیورسٹی وانگ ءَ ڈن ءِ شہراں، بلوچستان ءَ چہ ڈن ہم وانگ ءَ، ایشانی مچی بیتا و مئے سنگتاں گیدرنگ کتا و اے پروگرام اڈ داتا۔ اے پروگرام ءِ توکا ما کیریئر کونسلنگ و فیلڈ اویئرنیس ءِ بارے ءَ سرپدی داتا۔ جتا جتائیں فیلڈ کہ ہستاں یونیورسٹی ءِ توکا، آیانی اسکوپ چیاں، آیانی پرسنٹیج چکا لوٹی و اسکالرشپ کجام کجام اویلیبل ہما یونیورسٹی ءِ توکا کہ یک مڈل کلاس گونڈوے کہ آئی فائنینشل حوالے سک ویک ہے، آ ہم چہ وڑ شت کاں و ایڈمیشن زرت کاں و وتی وانگا کیریئر۔ بوان بوان کہ پہ تو علم راہے پدر کاں۔ او، او، او۔